جی بسم اللہ الرحمن الرحیم۔ ابتدا جی اس ذات نے ناں تھی جیہڑا کدے وی تنہا نہ چھوڑے ایسا جیا انسان کی۔ امید کرنے آں سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے فضل و کرم نال خوش باش ہوسو۔ اللہ تعالیٰ نی طرف خوشحالی، ہر آزمائش پر صبر کرنے ہوسو، ہر خوشی پر اس رب نا شکر ادا کرنے ہوسو۔ جی ماڑی بھینو تے ماڑے بھراؤ، ایک اور خوبصورت جا دن، خوبصورت جا ولاگ کنی کشمیری ولاگر حاضر۔ لاسٹ نائٹ دی بارش ہوئی ہے اور یقین کرو ایسی بارش ہوئی ہے نا، 2 ویک پہلے اس طرح سخت بارش ہوئی سی، ناس وغیرہ پیا سا، راتی ہے کہ ناس نہیں پیا، لیکن یقین کرو کہ جھکھڑ تے ایک تیز ہوا نال بارش ہوئی ہے۔ ماشاءاللہ بڑا ہی خوبصورت خوبصورت ویدر ہوئی گیا اس ویلے۔ اج بالکل آسمان کلیئر ہے، سورج نہیں نکتا۔ اس نی وجہ ہے کہ صبح نا ٹائم ہے، تقریباً اس ویلے جیہڑا ٹائم ہے نا، او ہویا ہے 6 بجے نا۔ تے میں چلو ولاگ نا آغاز کراں۔ ولاگ نا آغاز کرنے نی وجہ ہے کہ راتی جسلے میں واپس آیا، یقین کرو، اتھا واپس اچھنا جیہڑا میکی مسئلہ بنتا نا، اس نی وجہ ہے کہ تساں تکنے ہوسو کہ اکثر میں جب ولاگ سٹارٹ کرنا، اتھا ایک اس طرح نی پلائی ہونی سی۔ سو ہن جناب سچویشن اے بنی گئی ہے۔ اے تکو، بارشاں نی وجہ تو جس میں تساں دسیا نا، اتنی تیز آندھی تے جھکھڑ ہویا نا کہ جڑا تو اے پوری پلا ٹہی پئی ہے۔ تے باقی اے جیہڑی روڈ ہے، اے اتھوں بند ہو گئی۔ ہن گیٹ ہے رہا، راتی جسلے میں واپس آیا، یقین کرو تے بڑی مشکلاں نال۔ حالی اتھا نہیں ٹٹھی ہے، ایک اور جیہڑا اس سائیڈوں رستہ اچھنا، اس سائیڈوں، ادھر وی ایک، اتھے جلے میں تساں کی دسنا ہے، ادھروں وی ایک پلا ٹٹھی ہے، سو ادھر وی رستہ بند ہوئی گیا۔ سو بیسیکلی پہلے میں اس سائیڈوں آیا، اس سائیڈوں ویسے جیہڑی مین روڈ اچھنی نا، ادھروں میں اچھنا ہونا آیا اتھے گھر واپس۔ سو راتی جسلے میں آیا تاں میں تکیا تاں اگے تاں روڈ ہی بند سی۔ سو میں پھر پھری تے اس راہ آیا۔ جدوں اس راہ آیا میں پھری تے پھر نیچے آیا، ادھر وی روڈ بند۔ تے پھر بائیک اتھے کھڑا کیتا، بائیک باہر روڈے پر ہی، تے بڑی مشکلاں نال اتھوں رستہ بنائی تے میں نکلا آیا۔ تے پہلے جلے آں اس سائیڈ، ادھر میں تساں کی دسنا آں کیہڑی جگہ ہے جتھے پلا ٹٹھی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے گھراں نے باہر جیہڑی پلا ٹٹھی ہے نا، اس نے حالات ہن، دیوار ہے کہ واپس اچھی تکنے آں کہ دیوارا ہی کوئی ڈیمیج تے نہیں ہویا۔ سو اے جیہڑا رستہ ہے، اتھوں میں راتی نکلی تے آیا۔ ماشاءاللہ بڑا ہی خوبصورت ویدر ہے۔ جی ماڑے بھینو تے ماڑے بھراؤ، پیدل سفر جاری ہے۔ جدھر جدھر روڈ بند ہے، میں تساں کی دسنے آں۔ تو بیسیکلی اے ہے کہ اتھے ایک اور رستہ ہے، ترے رستے بیسیکلی اساں اس گھرے چ اچھنے آں نا۔ اگر میکی پتہ ہونا کہ اے وی بند آ تے اے وی بند آ، تو پھر میں اس سائیڈ اچھاں آں۔ سو بیسیکلی ادھر اساں جانا ہے، اے رستہ وی بند آ، ادھروں وی بند آ، پر اے ہے کہ اس سائیڈ جیہڑا رستہ ہے نا، اے اوپن ہے۔ اے ماڑا سکول ہے پہلا، جتھوں میں پرائمری تک نی تعلیم حاصل کیتی۔ بیسیکلی پہلے کمبائن ہونا سی، ہن گرلز نا کیمپس الگ ہوئی گیا، سو بوائز نا الگ۔ سو اے رستہ وی اچھنا آ، اگر میکی حالات نہ پتہ ہونا تو پھر میں ادھروں اچھاں آ۔ بیسیکلی ادھر جلنے آں تو پھر میں تساں کی دسنا آ کہ ادھر جیہڑی روڈ ہے اس نی کیا کنڈیشن ہے۔ تو ماڑے بھینو تے ماڑے بھراؤ، میں سوچنا سا حالی میں آیا جیہڑا تھوڑا لیٹ اٹھنا آ، اتھے تے سارے ہی لیٹ اٹھنے، کیاں کہ محلے بالکل خاموشی۔ سو بارشاں نی وجہ تو بڑے بوٹے تے بھجے ہی ہن۔ چھوٹا جیا ایک بوٹا آ، اس کی وی ڈیمیج ہویا۔ اس کولا امب ماشاءاللہ لگے ہوئے تے ہیں، پر اے کہ بارشاں نی وجہ تو کچھ ٹہی پے، تے باقی اے پودا پورا بینڈ ہوئی گیا۔ سو باقی اے روڈاں نے حالات ہن۔ یقین کرو، راتی جسلے میں اتھاں آیا نا، تو بیسیکلی میں ادھروں روڈ اچھنی پیا اس سائیڈوں، ٹھیک ہے، ادھروں روڈ اچھنی تے میں ایک اپنی جسے بندہ اچھنا، کیاں کہ رستے نا پتہ ہونا، میں روز اتھا اچھنا آں، کافی ٹائم ہوئی گیا۔ تو میں تاں اپنی نارمل روٹین ہی اچھنا سا، جسلے میں اتھا پہنچا نا تاں اک دم اگوں سین ہی سارا چینج ہوئی گیا۔ یعنی اے کہ جو ہی میں بینڈ پھریا، روڈ غائب، تے ٹوٹلی بڑا جیا درخت ماڑے اگے آئی گیا۔ تو میں تو بڑا شاک ہوئی گیا، یقین کرو، میں سوچیا کہ میں کیہڑی دنیا چ آئی گیا، روڈ کدھر غائب ہوئی گئی۔ سو بعد ہی تھوڑا لائٹ ماری تے فوکس کری تے کیا آیا، اے جیہڑا درخت سی، اے پورا ٹہی پیا۔ سو اے حالات ہن۔ اتھا آئی تھنک سو دیوار سی اس طرح نی، پراپر گیٹ وغیرہ لگا سی۔ سو بوٹا بالکل جڑوں نکلی آیا۔ تے باقی ٹٹھا آیا تے ادھروں وی روڈ ڈیمیج ہوئی گئی۔ تے باقی جیہڑی روڈا نی سائیڈ دیواراں ہونیاں، او وی ڈیمیج ہوئیاں۔ ساری گل اس درخت تکو کتنا بڑا آ، بہت ہی بڑا۔ باقی ہن محلے گرائیں نے جاگسن تے پھر کوئی اس نا حل کڈسن، تاں ہی کوئی روڈ سیٹ ہوسی۔ سو بیسیکلی اے ہے کہ راتاں نا میں تے سوچیا سا کہ شاید ہوئی سکنا بندے جاگے پے ہن، تے اٹھی تے انہاں اس کی اس ویلے جیاں کٹی رکھیاں کہ اج کل تساں پتہ ہے کہ آرے ایسے ایک مشینری ٹائپ آئی گئے نا کہ فٹافٹ تساں اس ساری کی کلیئر کری سکنے ہو۔ پر بیسکلی گراں نے بندے ظاہری گل اے راتی ڈٹھایا۔ میں جلے واپس آیا گھر ہویا تقریباً 10 بجے نا ٹائم سا، جلے آں واپس گھر آلی سائیڈ۔ سو دوئی جڑی جگہ ہے جڑا گھرا نے باہر بالکل پلاٹ ڈٹھی ہے، اس نا تساں کی ذرا ویو کرانے آں۔ واپسی نا سفر جاری ہے، جس میں تساں کی دسیا کہ پورا محلہ اتنا خاموش ہے، سوائے چڑیاں پرندیاں نے آوازاں تو اور کوئی آواز نہیں اچھنی۔ تو باقی ماشاءاللہ بڑا ہی خوبصورت ویدر ہے، انتہائی خوبصورت۔ سو واپسی نی طرف سفر اساں نا جاری ہے۔ یقین کرو ہر جگہ پر درختاں نے نقصانات اتنے ہوئے نا، ہن اے بوٹا تکو، اے وی اتھوں آئی تھنک جھکھڑاں نی وجہ تو چیرن گیا تے ٹٹھایا پیاں۔ سو اتھا ہی بڑا ڈیمیج ہویا۔ اے سارے حالات ہن۔ او میرا بائیک ادھر کھلتا ہوا۔ ہن چیک کرنا پیسی، آئی تھنک دیوار کی اتنا نقصان ہویا نہیں ہے۔ اے معاملات ہن سارے۔ باقی آئی تھنک میکی لگنا کہ میں کہاڑی کی نیچا۔ سو اے آلا جڑا پارٹ ہے، اس نا کوئی تھوڑا جا کم کیتا جائے تاکہ کم از کم اتھوں ٹریفک نکلی سکے، خاص کر پیدل بندے، اس تو بعد یہ کہ موٹر سائیکل۔ اتنا اساں کری سکنے آں، سو اتنا وقت ہی کرنے آں۔ باقی یہ بڑا بڑا جڑا آخو کہ مونڈ ہے نا، انہاں کی تک پراپرلی وہ گل ہے، گرائیں آلے کچھ جاگسن تاں وہ کچھ کری سکنے آں نا۔ تو اے جڑی جگہ ہے، اس نا اساں رستہ بنائی سکنے آں۔ سو کہاڑی پوڑنے آں، ٹرائی کرنے آں کہ اے رستہ بنائی اوڑا جائے۔ باقی دیوار اپروں اے پھر ظاہر گل ہے اوپر تو اے لیسی، تاں دیوارا تو اے سارا بن لیسی ہے۔ ساہ اس وجہ تو چڑھیا ہوا کہ صبح صبح یقین کرو ناشتہ بھی نہیں کیتا۔ باقی میں تھوڑا جہا رستہ بنائی اوڑیا ہے، اتھوں کٹیا آیا۔ بیسیکلی ماڑا اس نے فائدہ کونی، اس نی وجہ ہے کہ میں اتھوں ایزیلی نکلی تے جائی سکنا ہاں۔ اتھوں میں اپنا بائیک ٹرن کرساں تے گھر آلی سائیڈ پہنچساں۔ اور باقی میں آکھیا چلو ایک اے آلی جگہ اے تھوڑی جی کٹن جائے، سو تھوڑا جہا اور رستہ بنانے آں۔ جی تے ماڑیاں بھیناں تے ماڑے بھراؤ، ماڑے پچھے تساں تکنے سو تھوڑا بہت رستہ بنی گیا۔ لوکل ایک بھائی ہور آئی گئے ہن، جیسا تساں کی دسیا بھی ہے، تے انہاں کوئی آخیا کہ چلو ایک سائیڈوں میں کلیئر کری اوڑیا سونا ہے، ایک سائیڈوں میں کلیئر کرنا ہے۔ سو ہن ہے کہ ایک رستہ بنی گیا بائیک آلیاں نے گزرنے تے، تے باقی پیدل جڑی عوام ہے۔ سو ماڑا بائیک ہے رہا، پوری رات بیچارہ ادھر ہی کلا کھلتا رہیا۔ سورج صاحب نکلی آئے ہن، انہاں ہن جڑی گرمی پھیلانی نا۔ سو باقی ہے کہ تساں کی دسنے ہاں کہ کیا کچھ معاملات ہن۔ اچھا جی، اے رہوں اے بوٹا ٹٹھایا، اے بھی کافی بڑا آ، کافی زیادہ بڑا آ۔ سو اے ہے کہ بارشاں نقصانات بہت کیتے ہیں، سارا وزن ہے جڑا جنگلہ آ، اس نے پر پیا آ۔ باقی ہن اتھوں چان ہوسی تے پتہ لگسی کس حد تک کتنا ڈیمیج ہویا۔ باقی ہے کہ دیوار آلموسٹ ٹھیک ہی ہے، کیونکہ جڑے اگے ہونا نا ہلکا جڑا وزن ہونا یا ٹالیاں جڑیاں ہونیاں، وہ خالی دیوار پر لگیاں۔ کوئی ہے کہ شکر اللہ نا بڑا مونڈ جڑا ہے نا، وہ نہیں ٹٹھایا اس نے اپر۔ باقی ہن نکلنے آں بھینو بھراؤ تے چیک کرنے آں کہ نکلی جاسی موٹر سائیکل یا نہیں۔ اگر نہ نکلا تو پھر تھوڑا جا اس کی اور رستہ بنانے آں۔ اور آئی تھنک سو ایک پیدل چلنے تے موٹر سائیکل والے تے زبردست ہوئی گیا۔ جلے بارش ہونی تو پھر پانی کھلنا، تے جلے پانی کھلنا تے اگر پلائیاں قریب ہوئن تے پھر اے کہ جڑا کہنے اس کی نکال اے بند ہوئی جانا ہے۔ سو اس نا رستہ بنانے آں تاکہ پانی جائے اتھوں۔ باقی اگر پانی نا رستہ بنی گیا، ہن اے جانا پیا آہستہ آہستہ، چلو اے خالی ہوئی جاسی۔ کیونکہ تساں پتہ لگا پانی زیادہ ہے، دیر چھت پر کھڑا رہے تے پھر زیادہ لمبے مسئلے بنی جانے۔ تے باقی ہے کہ پانی ٹھیک ہے ہن۔ جی تے ماڑی بھینو تے ماڑے بھراؤ، رستہ بھی روڈا نا بنائی اوڑیا آ۔ تے باقی ہے کہ جڑا تساں کی نقصان ہویا بارشاں وچ تو او بھی دسیا۔ سو باقی ہن ہے کہ آہستہ آہستہ بنایا۔ سو جلنے آں، ناشتہ بھی کرنا ہے۔ چڑی ہوئی بھی پی بھی۔ ہن پتہ نہیں اس نی ڈیتھ کس طرح ہوئی ہے۔ ہاں، بلکہ اے نہ آئی سکنا، اتھوں اندر گئی ہے، اس نی ڈیتھ ہوئی۔ اس نی وجہ ہے کہ اے دروازہ بیسیکلی بند سا، اے میں ہن کھولیا ہے۔ باقی اس نی ڈیتھ پتہ نہیں کدھروں ہوئی، میں سوچنا کہ اندر آئی کس طرح، تے اندر فوت ہونے نی وجہ تے ایہہ ہوئی سکنی کہ ایک دم گھٹنے نی وجہ تو، بیسیکلی تے ہیٹ بڑی ہے۔ باقی چلو اس کی جانے آں، باہر سٹنے آں۔ تے پھر تساں کی ملنے آں۔ جی تے ماڑے بھینو تے ماڑے بھراؤ، ہن کرنا ہے ناشتہ۔ باقی ہے کہ کافی کم کاج مکائی اوڑے، یقین کرو بارش جلے ہونی ہے نا، تو باقی اچھے بھی ہونے ہیں کہ چلو موسم اچھا ہوئی جانا، پر اے ہے کہ نقصانات بھی بڑے ہونے ہیں۔ جیسے تساں تکیا کہ روڈاں بھی بند ہیاں، اس تو علاوہ اے ہے کہ جڑے ندی نالے ہونے انہاں چ بھی، کیونکہ موسم ایسا کہ پتھر وغیرہ ٹہنے ہیں، تو وہ بھی بند ہو جانے۔ باقی اے جڑا لما پروجیکٹ سا نا، یقین کرو، کیونکہ پلا ٹٹھی ہے تو سارے پتھر وغیرہ جڑا نہیں، وہ آنی اتھے ٹٹھے ہیں۔ باقی کیونکہ جھکھڑ ہویا، تے مٹی، دھوڑ، سارا کچھ، اس نی وجہ تو بارش جڑی پئی ہے، اک ہونی ہے بارش سدھی پینا، اک ہونا ہوا نے رخ نال پینا، وہ پھر ساری بارش اندر تک گئی ہے۔ تو وقتی ہے کہ صرف جڑا فرش جڑا تساں کی صاف ستھرا دسنا نا، ہے اس طرح نہیں سا۔ سو اے ہے کہ اس حساب نال لائک نو کہ پسینہ تک آئی گیا۔ تو باقی، چلو ویڈیو نی اینڈنگ کرنے آں۔ راتی میں تکیا ہے کہ اے معاملات ہیں، تو میں صبح اٹھی تے چلو تساں بھیناں بھراں کی بھی دسنے آں کہ کیا کچھ معاملات ہوئے جڑا بارش ہے اس نی وجہ تو، کیونکہ خاص کر اوورسیز بھیناں بھرا انہاں کی بڑی فکر ہونی۔ سارے بھیناں بھرا بیرون ملک ہن، سو انہاں کی ہونی ہے کہ اپنے گرائیں محلے نا پتہ لگا کہ کیا کوئی ڈیمیج ہویا یا کتنی بارش ہوئی۔ تو باقی ہے کہ پلا اتھے کھلتی وی۔ دعا کرنے آں کہ کوئی بندہ، کوئی گرائیں محلے نے جڑے بندے ہیں، انہاں کی پتہ لگے، سو اس کی رستہ کلیئر کرن۔ ہوپ سو شامی جی رستہ کلیئر ہو جاسی۔ تو باقی ہے کہ میں کرنا ہے ناشتہ، ولاگ کرنے آں اینڈ، انشاءاللہ نیکسٹ کسے ویڈیو ملساں۔ اس ویلے جی آپ نے اپنے پیارے نا بہت سارا خیال رکھیا۔ فی امان اللہ۔